بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ اللهم صل على محمد۔ صلوات پڑھو بآواز بلند۔ اللهم صل على محمد وآل محمد۔ درود پڑھنا ایک بڑی اہم عبادت ہے، مل کے صلوات پڑھو۔ اللهم صل۔ خوشنودی منتظر زمانہ دی خاطر درود بھیجو۔ اللهم صل۔ اکھاں بند کر کے استقبال روح معصومہ دی خاطر درود بھیجو۔ اللهم صل۔ جیڑھے موالی ٻیٹھے ہو حیدری کرار دے، مل کے نام امیر دی گونج ہووے، حیدری۔ مہربانی۔ ہاں شریفاؤ، سب توں پہلے تو میری دعا ہی نے کہ مولا کائنات تہانوں کل دنیا دے دکھاں تکلیفاں توں محفوظ رکھے۔ ساݙی اس نازک دور دیاں مجلساں خلاق عالم حقیقی بادشاہ عبادت شمار کرے، شغل شمار نہ کرے۔ اس نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے۔ مریے حسین حسین کریندے، اٹھیویے علی علی کریندے، دامن پنجاں تے ٻاہراں دا ہووے، ہتھ اساں گنہگاراں دا ہووے۔ خدا تعالیٰ بانی مجلس قیصر شاہ صاحب دی پوری وچھائی مولا منظور تے مقبول فرماوے۔ انہاں لوگاں دے رزق وچ مولا کائنات برکت پاوے۔ انہاں نال اولاد، بھائیاں، عزیزاں، دوستاں، رشتہ داراں، احباب و اقارب دے نال مولا آباد و شاد رکھے۔ تساں جتنے آئے ٻیٹھے ہو اس دربار عالی وچ مولا تہاݙا ٹرایا منظور تے مقبول فرماوے۔ ہݨ درود بھیجو آل محمد دی ذات تے، اللهم صل على محمد۔ ڈھیر سارے آئے ٻیٹھے ہو، صلوات ساریاں نوں یاد ہے، مل کے صلوات پڑھو، اللهم صل على۔ ہے اجازت میں پڑھائی شروع کراں؟ اللہ مولا تساں لوگاں نوں آباد و شاد رکھے۔ فرمان نبوی ہے، اپݨیاں مجلساں نوں زینت دیو میرے بھرا علی دے ذکر نال۔ ٹھیک ہے جی، تو آغاز مجلس ہی قصیدے توں۔ اے جیڑھی دھند ہے نا دھند، اے ٻہوں خراب کیتی کھلی ہے۔ ویکھ لا، اللہ حیات، ہاں، تیریاں حیاتیاں۔ مار کے آکھیا، علی نے دعوے کریندا ہے، میں نماز قضا نہیں کیتی۔ سرکار کھلوتے ہن مصلیٰ عبادت تے، آکھیا، میں سوال کرساں، علی سوال سچیسی، نماز قضا ہو جاسی۔ مارکا ٹر پیا، ݙٹھو نے امیر المومنین، لنگر آسمان و زمین، مرکز انوار کائنات، حیدر ہے، مولود کعبہ، نصرت انبیاء، منبع جود و سخا، ضیغم کردگار، صبر دا پروردگار، آئینہ امامت، محسن انسانیت، ناظم کائنات، جنہاں منہ اچ زباناں ہوون، یا علی، آسمان ولایت دا پہلا تاجدار۔ سرکار مصلیٰ عبادت تے جلوہ فگاں ہن، سرکار مارکے نوں آندا ݙٹھا۔ سرکار فرمایا، کیویں ودیاں پریں؟ انہاں آکھیا، مولا ہک سوال پچھݨا ہے۔ امیر کائنات آکھیا، پچھو۔ انہاں آکھیا، سائیں پچھݨا ایہو کجھ ہے، کتنیاں مادیاں جیڑھیاں ٻچے ݙیندیاں، کتنیاں جیڑھیاں انڈے ݙیندیاں، جنہاں منہ اچ زباناں ہوون، امیر مسکرا پئے، سرکار فرمایا، بھئی جنہاں دے کن ہوون اندر، او ݙیندیاں انڈے، جنہاں دے ہوون ٻاہر، او ݙیندیاں ٻچے۔ مار کے ہک ݙوجھے تے رڑی ٹھائی تے دیر کائی نہ لائی۔ ہک ݙاڈھا اجیتا غلام کھلا ہئی، اس آکھیا، میرا سردار نہ سوچیندے ہو، نہ سمجھیندے ہو، ایویں جواب چا ݙیندے ہو۔ متاں کسے دے نئیں نویں ہووے۔ امیر مسکرا پئے۔ سرکار فرمایا، تیرے ہتھ دی انگلیں کتنیاں ہن؟ اس آکھیا، مولا پنج۔ سرکار فرمایا، نہ ݙٹھیاں نہیں، نہ بھلیاں نہیں، ڈگری چا ݙتیاں نہیں پنج۔ آکھیا، مولا ہر وقت میرے سامݨے رہندیاں ہن۔ امیر فرمایا، جیویں تہاݙے ہتھ دی انگلیں تہاݙے سامݨے رہندیاں ہن نا، ایویں کائنات دا نظام علی ابن ابی طالب دے سامݨے رہندا۔ تہاݙیاں حیاتیاں، مولا تہانوں بڑے رنگ لاوے۔ تساں جیو پئے حیدری۔ انہاں تریں چوں بندے نعرہ نہیں ماریا، حیدری۔ بھائی تہاݙی حیاتی، بسم اللہ۔ یار، امام حسین تہانوں وݙے رنگ لاوے، مولا تہاݙی حیاتی کرے۔ تساں جیو پئے۔ انہاں دے ہک ݙاڈھا پکا پیڈا کھرانٹ بندہ ہئی، اس آکھیا ہک مہینہ مہلت ݙیو، پچھے علی نال ڳلاں ہوئیاں۔ اس پورا مہینہ ساہ ہارݨ the practice کیتی، ساہ روکݨ دی، ساہ بند کرݨ دی۔ او پورا 1 گھنٹہ ساہ بند کر لئے۔ اس آکھیا، بھئی ہݨ میں نوا دھوا کے، کفن پوا کے، منجی تے لے کے چلو امیر کائنات کول۔ ٻولے کرو۔ او وݙا بندہ ہوندا جیڑھا مجلس وچ منہ بھیڑ ٻہوے۔ چنڳے بھلے بندے آ ٻہندے ہو، مجلس وچ ٻولے کرو۔ مجلس وچ ٻولݨا عبادت وچ شمار ہے۔ حیدر۔ امیر کائنات کول لے چلو، سرکار نوں آکھو جنازہ پڑھاون، جس ویلے علی پنجویں تکبیر ختم کریسی، تسی کھگور مرے، میں اٹھی بس۔ انہاں آکھیا، تو حلال دا توں ہے، کوئی شک نہیں۔ انہاں نوا دھوا کے، کفن پوا کے، وݙا پھبا پھبو کے منجی تے لے کے چلے ڳئے۔ آئے عالم پناہ دے دروازے تے، جیڑھے ٻول سڳو ٻولے آئے۔ ہݨ سارے تاں کدھا نے نا بھئی، سمجھدار ہی تو نا۔ عالم پناہ دے دروازے تے آ کے دق الباب کیتونے، شمس امامت دروازہ اقدس توں طلوع ہویا۔ تہاݙیاں حیاتیاں غازی، تہانوں وݙے رنگ لا۔ تساں جیو، مولا تینوں حیاتیاں والا ٻچہ ݙیوے۔ سرکار فرمایا، مارکا کیویں آئے ہو؟ انہاں آکھیا، سائیں کیویں آئے ہیں، بندہ مر ڳیا، ٹرو جنازہ پڑھو۔ امیر مسکرا کے فرمایا، مینوں پہچانو، میں علی ہاں۔ ہائے ہائے۔ حیدر۔ انہاں آکھیا، نہیں سائیں، مر ڳیا۔ سرکار آکھیا، اوہدا پیو اجازت ݙیوے۔ ملتان والے اونوں شاید وڈھیا۔ اس آکھیا، میرا کڑیل جوان پتر ہتھاں چوں لڳا ڳیا۔ سرکار سݙیا، سلیمان، جی مالک ایمان، بھڄ اڄ اے وی رنگ ویکھ۔ اڳوں اڳوں کل ایمان، پچھ پچھ سلیمان۔ مار کے میت چا آیا، جنازہ گاہ تے آیا۔ امیر کائنات اس دے پیو نوں آکھیا، اڄے ٹائم ہے۔ اس آکھیا، نہیں سائیں، میرا پتر مر ڳیا، پڑھاؤ جنازہ۔ صفاں بچھ ڳئیاں۔ امیر نے تکبیراں شروع کر ݙتیاں۔ پنجویں تکبیر ختم ہوئی، مار کے کھگوراں مارݨیاں شروع کیتیاں۔ اچیاں توں اچیاں، اچیاں توں اچیاں، اچیاں توں اچیاں۔ او غریب کدے اٹھی وے مویا مردود، نہ فاتحہ نہ درود۔ علی دا پٹویا گھنٹے دی بجائے 1.5 گھنٹہ گزر ڳیا۔ آؤ دے پیو نبضاں ٹٹولیاں۔ ہیں، ملنگو، اللہ حیاتی کری۔ او ہک بندہ کول کھلا ہئی، اس توں لڑ چھکیا، اس آکھیا، اٹھی ٻہو، علی ونڄݨ والا ہئی، سلیمان سراندی کھلا۔ سلیمان آکھیا، ڳالھ سݨو بھاؤ، اے تاں نہ کھگوراں، اڄ اینوں پھوڑے مارو، اے تاں وی نہیں اٹھیندا۔ اے علی دا پٹیو اس قیامت والے ݙینہہ کوئی نہیں۔ آبا، اے یار، اس دے پیو نوں چکر آیا، امیر کائنات دے قدماں تے ڈھے پیا، آکھس میرا سائیں او تاں مر ڳیا۔ سرکار فرمایا، تے میں موئے دا جنازہ نہیں پڑھاوݨا۔ آکھس نہیں مرشد، او مر ڳیا۔ سرکار آکھیا، توں آپ آکھیا جنازہ پڑھا، ہمیشہ موئے بندے دا پڑھیندا، کدی کہیں جیندے دا ہی پڑھایا؟ اس آکھیا، نہیں مرشد، او جیندا ہئی، مر ڳیا۔ اس وچ ہک سازش ہے، سازش دا نام ہے چہرہ امامت تے جلال امامت نے لائٹ ماری۔ والد صاحب قبلہ دا لکھیا ہویا قصیدہ، لفظ ہے مٹی، جیڑھے معرفت والے بیٹھے ہوئے، خاک دا پتلا، اے مٹی دا بݨیا ہویا، اے امیر اس تے مخاطب ہن۔ جیڑھی ڳل سرکار نے کیتی، او قصیدے دی شکل وچ جناب دے سامݨے پیش کر۔ درود بھیجو آل محمد دی ذات تے، اللہم صل۔ فرمیندے نے، مٹی میرا سمجھݨا تینوں آسان نہیں، اے مٹھی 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 میرا سمجھݨا۔ علی پئے آہدن، اے مٹی میرا سمجھݨا تینوں آسان نہیں۔ میرا سمجھ، معرفت والے بندے، آسان نہیں، اے مٹھی میرا سمجھݨا تینوں آسان نہیں، اے مٹھی میرا سمجھݨا تینوں آسان۔ اللہ تیرے ٻچے دی حیاتی کرے۔ میرا سمجھݨا تینوں آسان نہیں، اے مٹھی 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 میں۔ تہاݙیاں زندگیاں ہوون، ٻولو تے بھاویں نہ ٻولو، جیندے رہو۔ اے مٹھی میرا سمجھݨا، ہاں، آسان نہیں، اے مٹھی میرا سمجھݨا تینوں آسان نہیں، او اے مٹھی میرا۔ جنہاں دلاں تے علی دی مہر لڳی ہوئے، آسان نہیں، او اے مٹھی میرا سمجھݨا تینوں آسان نہیں۔ توں کجا تیرے فرشتیاں نوں بھی پہچان نہیں، توں کجا تیرے آباد رہو جیو۔ فرشتیاں نوں بھی پہچان نہیں، اے مٹھی میرا سمجھݨا تینوں آسان نہیں۔ یا علی، تہاݙیاں حیاتیاں۔ تساں جیو۔ علی جلال چین فرمیندن، کملا نہ بݨ، جھلا نہ بݨ، مینوں پہچان، میں علی ہاں، علی، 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 علی۔ میں اولی الامر ہاں، میں مرکز انوار کائنات ہاں۔ ٻچڑا ہتھ کھول ٻہو بھلو وی، اللہ رنگ لاوی۔ علی جلال چین فرمیندن، میں مدبر ازل اور جزا دا مالک آں، میں مدبر ازل اور جزا دا مالک آں، دے کے آرام ہجرت آلی رات اوندی رضا دا مالک آں، دے کے آرام۔ سمجھدار بندے۔ اوندی رضا دا مالک، جیکوں میں مارا جیوندا تیرا یزدان نہیں، جیکوں میں مارا جیوندا تیرا یزدان نہیں، اے مٹی میرا سمجھݨا تینوں اذان نہیں۔ اے میرا جٹ ہے۔ آہدا میرے دبئی دے معنی ہے نا۔ اے حال ہے تہاݙیاں۔ اللہ تیری حیات۔ ٹھیک ہے جناب۔ مولا تساں لوگاں نوں وݙے رنگ لاوے، صدقہ پاکاں دا۔ ایام غم، میں نواں ذاکر ہاں نہیں، میں اڳے ست اٹھ محرم ملتان وچ پڑھن۔ 33، 34 سال گزر ڳئے مظلوم دی مداحی کریندیاں۔ آکھیا، اتنی ہور مہلت ݙیو۔ تیری حیاتی ہووے، جتھوں کل ختم کیتا ہئی، اتھوں اڄ شروع کریساں۔ تیری حیاتی ہووے، حسین دی ماں تہانوں کوئی دکھ تکلیف نہ ݙیوے۔ مولا تہانوں اپݨے حفظ و امان وچ رکھے۔ میں تاں ہر توں ذاکر چھوٹا ہاں، میں تاں دعا واسطے حاضر ہویاں، سارے ذاکر میݙے توں وݙے نے۔ سرکار امیر المومنین علیہ السلام چار بھائی ہن۔ جناب عمران دے چار پتر ہن، طالب، جعفر، عقیل، علی۔ طالب، جعفر، عقیل، علی۔ علی سب توں چھوٹا ہے۔ تیری حیاتی ہووے، اور چاروں دی اولاد، اور چاروں بھائی تاجر ہن، تجارت کردے ہن ہاشمی۔ جدوں ہک وی تجارت تے جاوے ہا نا بھرا، ہک ہک گھر اچ آندا ہئی، ہر بھرا دے گھر اچ آندا ہئی، پچھدا ہئی۔ اللہ تیری حیاتی کرے شیرازی، تو میرا عزیز ہے۔ پچھدا ہئی ہر مستور توں، ہر بی بی توں، ہر ٻچے توں، میں تجارت تے جا رہیا، فلانے علاقے جا رہیا، کوئی فرمائش، کسے چیز دی ضرورت؟ ہر بی بی ݙسیا، اے لے کے آندے ہن۔ چاروں بھراواں دی حسرت رہی، کدی زینب ہی آکھیا۔ بھائی کیا بات ہے تہاݙی۔ مولا تہانوں یار وݙے رنگ لاوے، تیریاں کوکاں منظور ہوون صفدر خان۔ چاروں بھراواں دی حسرت رہی، کدی زینب ہی کوئی فرمائش کرے ہا۔ ہک دن چاروں بھرا تیار ہوئے، صحن تطہیر اچ آئے۔ سامݨے ݙٹھن استقلال دی خالق سیدزادی ٻیٹھی ہئی۔ ݙٹھس اڳوں جعفر، نال عقیل، پچھے علی۔ سݨدے ہو، پیو دے متھے کدی ناہی لڳی۔ بابے نوں آندا ݙٹھس، اپݨے حجرے اچ داخل ہوئی ہے۔ جناب جعفر اور جناب عقیل ام المصائب دے حجرے اچ ڳئے۔ فرمیندن، زینب، زینب۔ جی بابا۔ میرا لال، ہک تیرا والد، تن اساں تیرے چاچے ہیں، ساݙی حسرت ہے۔ اساں جدوں بھی تجارت تے ڳئے ہیں نا، ہر بی بی فرمائش کیتی ہے، تو سانوں کدی فرمائش نہیں کیتی۔ اڄ اساں ٹر کے آئے ہیں، اساں تجارت تے جا رہے ہیں، فرمائش کر، تیرے واسطے اساں کے لایا وی ہے؟ حال ہوئے اللہ، علی دی دیاں اکھاں نہیں کئی ساوݨ دے بدل ہن۔ ویکھ کے آہدی، چاچا کیڑھے علاقے جا رہے ہو؟ فرمیندن، دمشق جا رہے ہیں۔ جناب جعفر نوں آہدی ہے، بابا، اتھوں دی کیڑھی چیز مشہور ہے؟ فرمیندن، میری دھی، اتھوں دے رقبے زرخیز ہن۔ سمجھدار بندے جیڑھے آئے ٻیٹھے۔ رقبے دا نام آیا، علی دی دھی دی ڈھا نکل ڳئی ہے۔ ویکھ کے آہدی، اگر احسان کرو، تھوڑا جیہا ٹکڑا جائیداد دا خرید کرے آئے تے ٻئے ناویں میرے ناں کرے آئے۔ شاباش، تہاݙی حیاتی ہووے۔ ٻئے ناواں میرے ناں۔ بابا، متاں میری قسمت کدی مینوں لے ونڄے۔ شریف عزادار ٻیٹھو، شریفاں نوں شریف روندن، شریفاں دا غم شریف منیندن۔ عزت دارو، چاروں بھرا چلے ڳئے، دمشق چ آئے۔ آ کے ݙٹھا نے، جائیداد دی ٻولی پئی ہوندی ہے، زمین دی۔ 18,000 دینار دی ٻولی آئی۔ ہک بندے نے 19,000 دینار دی ٻولی ݙتی ہے۔ جناب جعفر طیار اڳاں ودھن، ویکھ کے آہدن، میں 60,000 دینار ݙیساں۔ جیڑھے کئی سمجھدار بندے آئے ٻیٹھے ہو، اے تہاݙی حیاتی ہووے۔ 60,000 دا نام آیا، علی نے بازو نپیا وݙے بھرا دا، علیحدہ لے ڳئے۔ فرمیندن، 19,000 دینار دی ٻولی آئی، تسی 21 ݙیو آ، 22 ݙیو آ، یکدم 60,000 دینار۔ فرمیندن، تے علی دا بھرا ہاں تے وݙا بھرا ہاں، میں آوݨ والا وقت ڄاݨنا۔ میرا دل ہے بھراواں توں کسی نہ رہوے۔ ہائے، جتنی قیمت دی بھراواں دی جائیداد ہووے، اتنی قیمت دی بھیݨ دی جائیداد ہووے۔ واہ واہ، کیا بات ہے تہاݙی بھائی، مولا تہانوں وݙے رنگ لاوے، صدقہ پاکاں دا۔ جی نوکراں، ٻئے ناواں زینب دے ناں ہویا، واپس آئے۔ جناب جعفر طیار نے آکھیا، میری دھی، میں جائیداد خرید کر آیا، تیرے ناں کرا آیا۔ ٹھیک ہے بابا، وقت گزردے رہے، تہاݙی حیاتی ہووے۔ ولیا ولید دے دربار چوں، راتی تھائیں چھوڑے آئی نا، تیری حیاتی ہووے، شالا تسی وسدے رہو۔ رات گزری ہے، صبح عالیہ مصلے تے ٻیٹھی ہے، جے ویہدی ہے تاں عباس آیا ہے عالیہ دے گھر۔ ویکھے غازی دی اکھاں نہیں کئی ساوݨ دے بدل ہن۔ ہا۔ علی دی دھی دی نظر پئی ہے۔ علی دی دھی توں مصلیٰ چھٹ ڳیا جوانو۔ ویکھے آہدی، عباس، عباس تے رووݨ ہی کوئی جوڑ ہے۔ ہا۔ عباس، میں زندگی اچ پہلی ویری تینوں روندا ݙٹھا ہے، کیوں رونا ہے؟ ویکھے آہدا، بی بی، کائی ڳل نہیں، کل دربار اچ ولے آئے، اڄ صبح میں اٹھیا، میں سیر تے ڳیا، میں ݙٹھا چھوٹے چھوٹے ٻچے مدینے دے کھیݙدے پئے ہن، میں ادھروں ݙرے نہیں۔ میں جیڑھے راہ تے آندا پیوں آ، راہی راہ چھوڑ ݙیندے ہن، درختاں توں پکھی پرواز کر ویندے ہن، آہدے ہن، او غازی پیا آندا ہے۔ او میں ادھروں نہیں ݙرے، لڳے آئن۔ آ کے میری عبا دا دامن نپیا نے۔ میں ادھر ویکھ کے آہدے ہن، کیوں عباس، تساں کداں وطن چھوڑنا ہے؟ ہائے۔ بھرا نوں آکھ، یا لڑن دی اجازت دیوے، یا میں نہیں برداشت کر سکدا، جیڑھا کل وطن چھوڑنا سا، اڄ چھوڑ دیوے۔ آ جوانو، آ عزت دارو، جیڑھے علم آلے دے مرید آئے ٻیٹھے ہو، تہاݙیاں حیاتیاں ہوون۔ رو کے آہدی، میں تیرے نال وینی آں، ونڄ آنی آں شبیر نوں۔ آئی علی دی حسین دی نظر پئی ہے، ویکھ کے فرمیندن، خیر تے بھیݨ بھرا رلے آئے ہو؟ رو کے آہدی ہے، عباس نوں یا لڑن دی اجازت دے یا وطن چھوڑ۔ اللہ ڄاݨدا ہے، ہکل ماری، عباس، رو نہیں، جلدی کر، کاغذ قلم دوات لے آ۔ ہائے، سمجھدار بندے ٻیٹھے ہو۔ عباس نے کاغذ قلم دوات آندا ہے، فرمیندن، مسافر آلی فرش تیار کر، تیری زندگی ہووے، سید ہے نا، مولا تینوں وݙے رنگ لاوے۔ میری دعا ہوئی نے تہاݙیاں ہنجوں زہرا دی بارگاہ چ منظور ہوون۔ عباس، مسافر آلی فرش تیار کر۔ عباس نے پہلی سطر تے لکھیا، نصر من اللہ و فتح قریب۔ فرمیندن، عباس کٹ چا، تیری حیاتی ہووے۔ غازی آہدا، کیوں مولا، جنگ دے پاسے نسے پئے ویندے؟ فرمیندن، جنگ دے پاسے ونڄاں، دھیاں زہرا دیاں نال لے کے ونڄاں۔ مولا کے لکھاں؟ سید فرمیندن، لکھ چا، قالوا انا للہ و انا الیہ۔ تہاݙیاں حیاتیاں ہن، مولا تہانوں کوئی دکھ نہ ݙیوے۔ میری دعا ہے تہاݙیاں ہنجوں بتول دی بارگاہ وچ منظور ہوون، شالا توں آباد رہیں۔ میں جو تہاݙا نوکر ہاں، ویکھ رہیا ہر اکھ وچ ہنج آ ڳئی ہے۔ تساں جیو پئے۔ اللہ ڄاݨدا عباس نہ لکھیا، فرمیندن لکھ حسین ابن علی۔ عباس لکھیا، فرمیندن لکھ عباس ابن علی۔ عباس لکھیا، فرمیندن لکھ حنفیہ ابن علی، حنفیہ مکے تائیں ڳیا ہے۔ عباس لکھیا ہے، فرمیندن لکھ مسلم بن عقیل۔ عباس لکھیا ہے، ہاں۔ فرمیندن لکھ سجاد ابن الحسین۔ عباس لکھیا ہے، فرمیندن لکھ اکبر ابن الحسین، ملتان آلیاں۔ عباس لکھیا ہے، تیریاں کوکاں منظور ہوون۔ 2 منٹ خاموش ہو ڳئے۔ 2 منٹاں دے بعد فرمیندن، ہا یار، 6 مہینیاں دا پورا ہو ویسی۔ واہ واہ، واہ واہ۔ جݙاں وطن چھوڑیا اصغر 18 ݙینہاں دا ہئی، میں تیرا نوکر ہاں، جوانی ماݨے، شالا توں آباد رہیں۔ اللہ ڄاݨدا عباس نے لکھیا ہے، فرمیندن، عباس۔ جی آقا۔ مستوراں دی فہرست تیار کر۔ مولا لکھاؤ۔ عباس نے پہلی سطر تے لکھیا، بسم اللہ الرحمن الرحیم۔ عباس لکھݨ لڳا ہے، زینب۔ فرمیندن، عباس رک ونڄ۔ ویکھیا تاں کیوں مولا؟ فرمیندن، عباس میں شریعت دا بانی ہاں۔ جتنے تائیں چاچے ڄائے اجازت نہ ݙیوے، بسم اللہ غوار صاحب، میں بھیݨ دا ناں کیویں لکھاواں؟ اللہ ڄاݨدا ہے، عباس دا ہتھ علی دی دھی نہ پیا ہے۔ آہدی ہے، قلم اتھائیں رکھیں، میں ہݨے پئی آنی ہاں۔ ہائے۔ واہ ملتانیاں زندہ باد۔ اللہ ڄاݨدا ہے، سر توں چادر ڈھلی ہوئی ہے۔ نوکر ہاں، نوکر ہاں، مولا تہاݙی زندگی دراز کرے۔ زینب اپݨے گھر چ آئی ہے، کہیں ویلے سڄے ویندی ہے، کہیں ویلے کھٻے ویندی ہے۔ نوکر ہاں، تہاݙیاں حیاتیاں ہوون، رڄ کے رو لوے آئے۔ جی بابا، تیری حیاتی ہووے۔ اللہ ڄاݨدا ہے، ݙٹھا اپݨے حجرے جناب عبداللہ بن جعفر طیار ستے ہوئے ہن، لڳی آئی آ کے زمین تے لکیراں مارݨیاں شروع کیتی۔ اللہ ڄاݨدے رووݨا شروع کیتا، علی دی دھی جو ڈھا مار کے رنی ہے۔ عبداللہ بستر بیماری توں اٹھیا ہے، رو رو کے آہدا ہے، اڄ ماں وانگوں پئی او رونی زینب، کئی لڳی آئی چوٹ جگر وچ۔ میں نوکر ہاں۔ حوصلہ جوانی ماݨے، حوصلہ۔ جی بابا جی، حوصلہ، نوکر ہاں۔ میں تہاݙا نوکر ہاں، تیری حیاتی ہووے۔ اللہ ڄاݨدے غیرت مندا، ایئں اٹھی علی دی دھی عبداللہ دے پیراں تے جھڑی ہے۔ جی نوکر ہاں، ہتھ کیوں جوڑے نے؟ میں جو نوکر ہاں۔ تساں مومن نہ ہتھ جوڑے کرو، تساں ٻچے ہی نہ جوڑے کرو۔ تساں ٻچے ہتھ جوڑیندے ہو، سانوں شام غریباں دی رات یاد آ ویندی ہے۔ جݙاں سکینہ شمر دے اڳوں ہتھ جوڑی ودی رہی، آہدی آئی، مینوں نہ مار، میں چھوٹی بتول ہاں۔ تیری حیاتی ہووے۔ اللہ ڄاݨدا، جی بابا جی، نوکر ہاں، نوکر ہاں۔ اللہ ڄاݨدا عبداللہ دے پیراں تے جھڑ پئی ہے۔ تیری حیاتی ہووے، منہ تے ماتم کرݨ والا۔ رو کے آہدی، اڄ پہلی واری آیو ساہورے گھر وچ، آئی اے زینب کرݨ گدائی، تے میݙے ویر سکونت آیو ترک کیتی وو، نسوں وطن تے قبر دی جائے۔ میں تیرا نوکر ہاں۔ رو کے آہدی، ہک نانے کولوں آیو دفن کیتا ہے، او ڳیا ہے کفن گلابی پائے، تے مینوں ماں آکھسی میرا ہک بچیا ہے وو، اوہی چھوڑ ݙتئی تنہائے۔ مینوں ماں آکھسی، او تہاݙیاں حیاتیاں ہوون۔ عبداللہ دے، تینوں غلط فہمی ہے، میں تینوں کݙوکڑیاں اجازتاں ݙتیاں ہوئیاں۔ علی دی دھی آہدی ہے، چاچے ڄایا کݙاں دیاں اجازتاں؟ عبداللہ آہدے، تینوں پتہ نہیں، جݙاں تیری ݙولی مینوں میرے چاچے علی ݙتی ہائی، میرے نال ٹردا آیا، مینوں آہدا ہائی، عبداللہ میں کون ہاں؟ میں آکھیا ہائی، توں چاچا ہیں، توں بابا۔ مینوں آہدا ہائی، میں ادھر ویکھیں، ہک موسم آسی آ، میری دھی تیرے کول اجازت منگسی، حسین وطن چھڑیسی، بھیݨ نوں نال لے ویسی۔ وسدے رہو۔ تہاݙیاں، مولا تیری حیاتی کرے مزین، نوکر ہاں جی بابا جی، نوکر ہاں۔ آہا۔ او تہاݙیاں حیاتیاں ہوون، میری دھی نوں اجازت ضرور ݙیویں۔ میں آکھیا ہائی، چاچا بے شک اجازت۔ ہݨ جیڑھے رووݨ دے عادی ہو، اڄ دی نوکری اتنی کافی۔ تیری حیاتی ہووے، جتھے جتھے میں پڑھدا پیا ہاں، بانی ہی ہن۔ تہاݙی زندگی دراز ہووے۔ اللہ ڄاݨدا اجازت منگ کے چپ کر کے اٹھی۔ اللہ ڄاݨدا آئی اے، اپݨے بھرے گھر اچوں ماں دی چادر چائی۔ ایئیں پیکا صندوق کھولیس، وچوں ماں دی چادر چائیس۔ دھیاں در ویکھ کے آہدی اے، تہاݙے بھرے گھر اچوں میں اپݨی ماں بتول دی چادر چائی وینی آں۔ ہݨ جیڑھے ماتم دے عادی ہو، دھیاں پیو کول آئین، بابا ساݙی ماں ویندی پئی اے، ہک نانی دی چادر چائیس، حیاتی ہوئی، نانی دی چادر دا نام آیا ہے۔ عبداللہ آہدا، انج نہ ونڄ، انج نہ ونڄ، میں جعفر طیار دا پتر ہاں، اتنا لے کے ٹر۔ ہک دن زینب دا پکے، ہک دن حسین دا پکے۔ اللہ ڄاݨدا رو کے آہدی اے، پیکیاں دی توہین ہوندی اے۔ میرا حسین کائنات دا وݙا امیر اے۔ او تہاݙیاں جوانیاں سلامت رہن۔ رو کے آہدی اے، جی جی بابا نوکر ہاں، نوکر ہاں، پیکیاں دی توہین ہوندی اے۔ میرا حسین زمانے دا وݙا امیر اے۔ اللہ ڄاݨدا ہے، چپ کر کے علی دی دھی ٹر پئی۔ ایئیں پنج ست قدم ٹری ہے جو آواز آئی ہے، رک ونڄ، رک ونڄ۔ علی دی دھی بھئیں کے ویکھے، عبداللہ ݙوہاں پتراں دے سر تے ہتھ رکھی آندا ہے۔ رو رو کے آہدا ہے، کلی نہ ونڄ، پتراں نوں نال لئی ونڄ۔ جݙاں دانی دا دل بھر پوی، ݙوہاں نوں لے ونڄ۔ ہک قربانی اپݨی طرفوں ݙیویں، ہک قربانی میرے طرفوں ݙیویں۔ بھرا نوں آکھیں، بھرا پیا آہدا یا میری حقیر قربانی منظور۔ میرا اللہ، میں نوکر ہاں، نوکر ہاں، ہتھ نہ جوڑ، نوکر ہاں۔ تائیں آہدا پیاں سامان ٻنھیندے ویکھ آئی آں وچ ویڑھے اپݨی۔ اچھا یار، بچے ہتھ جڑیندے ہن، اس بچے دا رووݨا میرے جگر توں پار ہو ڳیا ہے۔ اچھا، جے تیرا دل بݨ ڳیا میرا بیٹا رووݨ تے، متاں آئی نہ ٻیٹھی ہووے پھپھی دی جھولی اچ 4 سال دی سیدزادی، تائیں آہدا پیاں گھر ٻہہ کے امن دے۔ ہائے او دور دے وچ او کیتا لیکھا بھیݨ بھرا اے۔ تے ݙس کتنا خرچ سلامت ای وو، مینوں لکھ ݙے چن زہرا۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، ہتھ کمب ڳئے جݙاں، آیو لکھݨ لڳا ہمشیر دی پاک ردا اے۔ رو کے آہدی اے، توں لکھ پیشی دربار والی وو، جیویں بچدا ای دین بچا اے، توں لکھ پیشی۔ میرا اللہ، جیڑھے مومن حاضر ہن یا غیر حاضر ہن، انہاں دا دلی مقصد مطلب سارے پورے فرما۔ جیڑھے مر ڳئے غریق رحمت فرما، جیڑھے زندہ ہن صحیح راہ راست تے لا، جیڑھے مقروض ہن انہاں دے قرض دی وفا فرما، جنہاں ہتھے اولاداں کوئی نہیں، رباب دی خالی جھولی دا صدقہ، انہاں نوں اولاد نرینہ عطا فرما، جنہاں ݙتیاں نہیں انہاں دی عمر دراز فرما، بانی مجلس دی پوری وچھائی منظور تے مقبول فرما، انہاں دے رزق وچ برکت پا، صاحب الامر دا جلد ظہور فرما۔ مریو حسین حسین کریندے، اٹھی ویے علی علی کریندے، دامن پنجاں تے 12 دا ہووے، ہتھ اساں گنہگاراں دا ہووے۔ پہلی سورت فاتحہ، بسم اللہ۔